چقدر اومد نیم دوستان در بین مردم آبرو و شهرت پیدا کردن این کاری آسان نیست. امروز در این ویدیو من با شما یک چند آدمایی رو نشون میدم که از پشت آبرو و شهرت شده با خودشون چیکار کردن. مرحمت دوستان ویدیو رو که تماشا کنید. لیکن پیش از تماشا کردن ویدیو رو با کانال ما حتما پادپیسیت کرده زنگ بچه رو پخش نمایید. ما باشد ویدیو رو که سر میگیریم. تیاره دوستان رفتیم. نام این شخص اندرسون است. این شخص در سیدنان شتات امریکا راننده است. این شخص با کار خودش نگاه نکرده خودش را در بین مردم قهرمان نشان داد. میدونید چگونه دوستان؟ برای آنکه این شخص در روی خودش قریب 500 تا مهر آهنی میزند. این شخص باشد دوستان نه تنها در شهر خودش آبرو و شهرت دارد بلکه او با این کار خودش در کتاب رکورد گینس جایگیر شده است. در روی این شخص زیاده از 8 تا سوراخی است و حتی از بر روی او اگر نگاه کنیم دهانش میتابد. در وقت خوراک خوردنش او این سوراخی ها را با مخصوص تگمه ها محکم میکند برای آنکه خوراک از دهان او به بیرون نبراید. این شخص را باشد دوستان نیم آدم و نیم پاپوگای میگویند و گویا که این شخص خودش را در نزد پاپوگای ها خیلی هم خوب حس میکرده باشد و چیزی که اینها میگفته باشند گویا این شخص میفهمیده باشد، لیکن با فکر من این دروغ است. татуировка یعنی اینکه کشیدن رسم در چشم این میتواند به سلامتی ما ضرر جدی رساند و یک رپریست چشمان خودش را رنگایش را عوض میکند و در نتیجه یک چشم خودش را از دست میدهد. این چشمش کور میشود. مرحمت دوستان ویدیو رو که تماشا میکنید. این دختر میخواهد که رنگ چشم خودش را دیگر کند، لیکن در وقت دیگر کردن این رنگ آنها رنگ ها را فراموش کرده رنگی که باید برای تنه استفاده میشد آن را در چشم این دختر میزنند. بدبختانه چشم این دختر کور میشود و این دختر این شخص را به سود میدهد، لیکن دیگر زرین چشم خودش را برگردانده نمیتواند. ما یگان کس را سوید نمیتم که برای پاپولار نشیدن خودش به سلامتی خودش ضرر برساند، برای آنکه برای پاپولار نشیدن چندین راه‌های دیگر هم وجود دارد با مثل این شخص رو ببینید دوستان نامش لوکس است. در اینستاگرام قریب 100,000 پادپیچک دارد. این شخص خودش رو در بین مردم با آبرو کرد لیکن در سلامتی خودش یگان ضرر نرساند. این مرد از زندگی خودش راضی نبود و خواست که او را به زن تبدیل دهند و طبیبان او را از مرد به زن تبدیل دادند، لیکن این حالا هم راضی نشد. او میگفت که روی من اونقدر زیبا نیست و بعد از این زن به خودش یک چند جراحی های پلاستیکی انجام داد و در نتیجه خودش را نام دختر درکان را ماند. این زن برای به کتاب رکوردهای گینس داخل شدنش در روی خودش زیاده از 10,000 گوشوار میچسباند. اولا در سال 2002 در روی او قریب 4,000 گوشوار بود، لیکن بعدا رکورد او را میزنند و این زن را قهرش میباید و در روی خودش زیاده از 10,000 گوشوارک میچسباند. این شخص باشد دوستان برای به کتاب رکورد گینس در آمدن موی خودش را یک نمود میکند که این نمود موی در جهان دیگر نیست. خوبش دوستان بیاید ویدیو رو که تماشا کنیم. بنی خرومن این شخص صاحب موی بلندترین در جهان است که موی او قریب 1 متر است. چرا که ما دست داریم دوستان این شخص را نه تنها موشک‌های بدنش پرقوت هستند بلکه بینید که با کوال در کجای بدن او زده ایستادند لیکن او یگان درد را حس نمیکند. اگر دوستان با جای این مرد شما میبودید با فکر خودتان چگونه میشدید؟ فکرهای شما در کامنتاریا. با فکرم خیلی هم عجایب میشود. چرا که ما دیدیم دوستان در دیگر دولت ها قریب همه کبوترها را دان میدهند، لیکن این زن از همه آنها گذراند. این زن قریب در همه جایهای نیویورک و کبوترها دان میدهد. باز پلاشی که او میپوشد با مثل کبوترها است و آدما او را
модари ҳамаи кабутарҳо номидаанд. ин гапро ба фикрам дӯстон шумо бовар намекунед. номи ин мард Алекс аст ва вазни ӯ медонед чӣ қадар аст? вазнаш 1300 кило аст. лекин ин мард намехост ки вазни ӯ хароб шавад. кори ин шахс ҳар рӯз бозӣ кардан буд ва дигар ҳеҷ чиз намекард. ӯро мегӯянд ки ту дигар бояд ин гуна хӯрок нахӯрӣ, балки хӯрокҳои сабук хӯрӣ, ки вазнат кам шавад. лекин ӯ ба гапҳои инҳо гӯш намедиҳад. ин шахс бошад дӯстон, хело ҳам вазни зиёд дошт ва мехост ки сабук шавад. лекин ба ӯ касе мегӯяд ки ин аз сабаби оилаатон аст, чунки оилаи ӯ дар пеш гӯё ки ҳамин гуна будаанд. лекин вақте ки ӯ ба назди духтур меравад, духтур ба ӯ мегӯяд ки ин аз сабаби оила нест, ин аз сабаби ноҷо истеъмол кардани хӯрокҳои ҳархела мебошад. агар ту якчанд вақт пеш ба ман муроҷиат мекардӣ, шояд ман ба ту кӯмак карда метавонистам, лекин ҳоло наметавонам. ва бо ҳамин видеоролики имрӯза ба анҷом расид дӯстон. ба канали мо ҳатман подписатсия карда зангувачаро пахш намоед, то ки аз баромади видеои ояндаи мо бохабар бошед. хайр дӯстон, то видеои оянда дар паноҳи Аллоҳ.